السلام علیکم منی گلی چاروکا، چونی شما؟ وش جوڑ خیریت سرے؟ امید شما درو وش جوڑ خیر و عافیت سرا بئی۔ مرچی ما وتی ولاگ اسٹارٹ کنگا او کہ مرچی ما روگا او ناز بلوچ لوگا، آئیے ملگا۔ تو مرچی ما اے گدانا گورا کنگا جو کہ ما استری کتگا۔ کنور وغیرہ کنا اور انشاءاللہ تعالی ما روا امودا اور نا پیسرا ما روا وتی گوارے لوگا، وتی گوارے ہمراہ بیارا، چے کہ ناز بلوچ جو نشتا آ منی، جہاں منی گوار نشتا، ہما بلڈنگ ای نشتا۔ تو ما ادا چی روا وتی گوارے لوگا، باجی لوگا، پدا اودا چی روی ناز بلوچ لوگ۔ تو منی ویڈیو اینڈ تک ضرور ضرور بچاری۔ اور ماشاءاللہ منی جنک جو کہ ڈسٹ بینی زورتا، نوں ما روا وتی چکا گرا۔ وشی وشی۔ جیسا کہ میں شمارا سٹارٹ ءَ گو، ما روگو مرچی ناز بلوچ لوگا، تو ما گو روگا چی پیسرا ما ورگ بی تو بے بنی نا۔ ما زورت کمو چکن، چکن جو کہ جلدی منگو بنی تی۔ تو ای کمو ڈیفرنٹ ریسپی میں شمی گونے شیئر کنگو۔ ما چکن توکا مان کو ادرک لہسن پیسٹ اور آئیے بعد میں شی توکا مان کو چمانٹا، چمانٹا من چار عدد زورتگا تا۔ اور ایشی توکا مان کو ما پیمازی، پیماز اور چمانٹا میں دوئی زورتا چوپتا۔ ایشی بعد میں ایشی توکا مان کرنا سوری مرچ۔ مطلب سوری مرچ شما امینچو اسپائسی لوٹے، اما حسابا شما مسالہ مان بکنی۔ سوری مرچ بعد میں ایشی توکا مان کرنا الکدار۔ الکدار مان کرنے کے بعد ایشاں امی آپانے گونا ما شی دپا کرنا بند اور ای بینتی گردا۔ ایشانی توکا ما چوشی مان نہ کتا، آئل مان نہ کتا اور ایشی توکا ما واد بھی مان کنا اور یک عدد ما لیمو زو مان کو۔ لیمو رس ما شری سرا پرند کا مان کتا اور ایشی دپا ما کنا بند۔ ای امی چمانٹا جب آپ الدہ ای گردی، گوشت گردی تی، ای تک کیتی ایشی توکا مان کنا ما تیل۔ آئل بھی شما وتی حساب چہ مان بکنی، کسی زیادہ آئل والا دوست بی تو زیادہ مان بکا، کسی نارمل دوست بی نارمل۔ ما بارن نارمل ہی آئل مان کنا، زیادہ ما آئل بوڑانی توکا مان نہ کنا۔ آئل مان کنے کے بعد میں ایشی توکا مان کنا مرچ، تاکہ ای مرچانی گونا بھی کمو سور بھی بیا مزید گوشت۔ اور ایشی بعد میں ایشی توکا مان کنا دورو۔ ما ایشی توکا دورو مان کو، نوں ایشاں شری سرا مکس بکا تاکہ دورو آپ اور چمانٹا جو کہ ما گریوی بنائی تے شری سرا مکس بھی بی اور امی گریوی گونے مزید گرادگ بھی بی تے۔ لاسٹ ما، منی گونا اسکیپ بو، ایشی توکا کٹی ہوئی لال مرچ اور کالی مرچ پاؤڈر مان بکنی لاسٹ۔ اور نوں ایشاں شری سرا مزید سور بینتی، اے بوتا مہی چکن کڑائی تیار۔ تو ایشی توکا لاسٹ شما کمو دانا بزوری، بکنی، سرئی کنی اور مئی بوڑا بوتا ریڈی۔ امید شمارا ای ریسپی پسند کے اور باز ایزی اور جلدی بنینگ بیتے۔ شما ایشا ضرور یک بارے ٹرائی بکنی اور منا کمنٹ بکنی۔ 1 hour later. ما ہمیشہ یا تو وتی گوہرے لوگا، وتی باجی لوگا اور ماشاءاللہ پرنسس باز کیوٹ لگگے، وش لگگے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نوں حیران ایں کہ ما کئی منا کالمی مرچی اگنور کنگے نزورگے۔ اصل شی روگے منی گوہرے کرا کہ منا بزوری، لیکن باجی کمو مصروف ایں۔ چکا گوشگے منی گوہر زتکا کہ مرچی امی تو باز وش لگگے، تو بیا مئی گونا پکچرز بنائیں۔ نوں منی چک حیران ایں کہ مرچی کالمی منا اگنور کنگے، ای کپر و آ کپر و منا نزوری تی۔ ای نوں ادا شی قالین پلانا زورگی شکل بلکہ در کاینتی۔ نوں ما بھی ریڈی، نوں بس ما رویں ناز بلوچ لوگا۔ تو امودا ما شمی گونا، منی ملاقات شمی گونا امودا بیتے۔ بلے پھر بھی منی چک آر نہ منگے، کدی نہ کدی منا کالمی بزور۔ مرچی ما ادا یاتگو ناز بلوچ لوگا، یہ چارگا ننوانے اور ماشاءاللہ آئی منی پرنسس یکدم خوشے چکے گونا۔ آئی نوں دلگوش بو دگہ چیزی زورتی۔ ماشاءاللہ پری وشے گونا یکدم شیا لیب کتا، فل انجوائے کتگی اور باز باز شریں مردم ماشاءاللہ ما باز خوش بوتو میں ادا یاتو، ناز بلوچ۔ ما ہمیشہ ناز بلوچ لوگا چی یاتو اوڑا درو ڈنا نشتگا مردما۔ پرنسس ایزل ء گون ء تو ما ادا یاتو روما جو کہ دیدی اسٹڈی کنگئی تو ما ہمشے کرا یاتو نشتو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، منا باز، باز خوشی بوت۔ ما شتی ناز بلوچ لوگا، باز، باز شری بہترین مردم اتا۔ منا مل کے بے حد خوشی بو۔ انشاءاللہ تعالی ما نیکسٹ ٹائم ضرور آئین اشتا، شما بھی بیائے، پدا بھی دوبارہ روگ آیگ بیتے۔ باز شریں مردم۔ نوں منی نشتگو۔ ما مرچی باجی ءَ گو من گو پراٹھا چاہ بنائین تاکہ منی دل مانی من گو پراٹھا چاہ وراں، پدا رواں لوگا۔ آئی منی گوار بھی یات، ماشاءاللہ منی گوارے دوچ بھی باز وش لگگے۔ منی کرا اے دوچ نیستے، تو ما وتی واسطہ انچیں دوچے بنینا۔ اے کلر بھی منی کرا نیستے۔ نے نا باجی، منی کرا اے کلر منا باز دوست بیگے۔ اے دوچ بھی نہیں منی کرا، انشاءاللہ تعالی بنینا۔ ما ادا یا تو دیدی ءَ ڈسٹرب کو تو، تو بکا اسٹڈی، ما روا کمو ڈنا۔ چلو۔ I love you too. شی باجی لوگا چاہ پراٹھا وارت اور میں یات کے لوگا پرنسز اور مرشی انگا تک لائٹ نہ شتگا، نوں بارش چچو بجا لائٹ آنا بارتے۔ پرنسز آئی نوں وابئی گتا۔ مرچی منا باز مزہ یات اور مرچی متی ولاگ کنگو ہمدا چی ختم۔ ملے نوکے ولاگ گنا، تب تک کے لیے اللہ حافظ۔ اور منی چینل ءَ، ناز بلوچ چینل ءَ ضرور سبسکرائب بکنی اور شیئر، لائک، کمنٹ ضرور ضرور بکنی۔ ملے نوکے ویڈیو گنا، تب تک کے لیے اللہ حافظ۔